كما يتوعلو كبرى تخاطل تفوني RTV نلومي عسرا مسكرم سوني عسرا مسكرم فرق معلتن فرقان استراروز ينو مستنادو حيزنا لكم قريبنا لنا مكتالكم زعدم الشام تولدي بغنتاتو فيلم أبزوا دوب الشفن خطابت نابتس عن 300 كبيلو أبات صعب أقلب التمرتي قدم ما بقى زتكور عودة زتتخيلوا أبزوا ما أكل بعودة الهيت السلطنة السنة 4 من سيات تمرهم سقطوا على أمريكا بريطانيا أستراليا أبزوا إيسيا ودر شمة معبال ناتوار كيس اعتسلوا أب دسيتات كاناري زركب نطف إسات قمراوي كبابيتات كنتوك جميرو چاينا ابتهانصو زلا مدبر تفر زغلغل اقحو زصعنت منكركر كمتوجه اب زوبا دبوب اب زحلفه 5 عامات اب قومت تكالات عنا غزياوي نقطاتن تنقسقستي اهارتاتن 12 عينتات كتابت تاتاتيو بزتخايدو تصعري شفن كتابت نابتيس عن 300 كب كم زبله تغليصم وكيل رينا شويت قبر برهان نزدالوتو زيناو صبصاب دونيكا صحيه كتقربها أبزبا دبوب أبز حلفة 5 عامات أب 59 قومت تكالات عنان 25 جزياو نقطاتن كومون بمجد تنقسقستي أهادوتات بستخايدو تصعري شفنا كتابت نابتيس عن 300 كب كم زبالة جنفر منستر عنا حبيروم أب زوبانا 59 تكالات عنا لونا إذن 59 تكالات عنا حجي قواتن 5 هوسبيتالاتين كلتا كوماو هوسبيتال بالا تجعت مأكلات عنا 43 مدبرات عنا لوانا مالتي جي إذن كل 59 تكالات عنا بمولئن أقول ناي كتابتي هباين مالتي أبتج أنفر تتصوعي مدبات كتابة سنة مقبن أتو كبرم تخل مريم نقرينا أبزها بو حبريتا كساب حجين عباي سعل بوليو نيفيو روبيلا تختختا تيتانوس ويبو ندر سامبو رخص حنقول روتا فيروسن كومون أنكتسن استفلالي رخصتاتن زكالخل 10 تخلتا عينتات كتابة تأتاتيو سرحلو كمزلو قليتصوم تهزبي بغصفي هنا تختابت لستقبلو بقوم الكأخاب بجزيو نا توسعوا كتابات كساب سحجي بس إحنا زلنا أواقع كاب 10 تخلت عينة حمامات كالخل زخل كتاباتها تلو مالتي نا فيتامين إي وسي كها بالعصر 3 حمامات كالخل زخل كتابات تلو مالتي وتأتي له مالتي لكن استيو نعتاتن أبعات تمرتي مس منستر تمرتي بمردا أبتي بيت مرتونا لوزوم ناي تخاتاتلت ناي تعنا زكاتاتلو مهرانا لهم مسوم بمردا مسوم ما تعنا ناي حكمنا خيدهم زدلي ناي كتابات يوهابي مالتي أبرس زي أب كل عد مواليد نزر كبادك أنستيو زوهاب كتابت كم زلو كاب 6 ورحي كسب 5 عامات نزعد ميوم هتصانات دما كاب عرات زكالخل فيتامين إي كم زعدل أتو كبرم وسيخ أبريهم أب كل تشحن 10 شمونتن كل تشحن 10 شعتن كل تشحن 20 حدن بهاجر درجات تأتاتو كتابيت نفيو روبيلا بوليو شفنو أب زوا دبوب لعلي 95 منبار بمتقاس إزمر أيانيت أب حبرة السب سريت زلو نقحات تراسب مويات عنان وهدت نيسرح مشارختن كم زخونة أفليتهم 110 زخون نقطاتنا كتابت نابرحو عدتات مالتي زو وهاب لنا مالتي زي حجي سميات عنا بتي عدتات مكاين أتو عند خوينن وعيلهم نتيبهم زملا سلوكات هذالو عند قليو ها أزير حق كوينو ولا مكاين وزياتو بإجرام دخلوا نقلت 3 معلت دخلوا له مالتي حجي بخمدي ذاتي كتابت أقول قلت محاب ترايز يكون بزحجي توسخ نطفت ون نفس صار عدتات كم دري يجبر مرمرة ناي جاي مرمرة 5 جبر يجبر كتتلنا حصاناتنا عبيت كم تقولون زخون له واحدهم كتابتك أخاتيهم كم زملاء سوي كبر مالتي أتو كبر ما مودعتا كارد كتابت من رجعت السند سلزخونة ولدي أب أتها حزقوت انقاعات عتبات كخونو أب كل عد مواليد نزر كبادك أنستيو دما أب نفس وكف حرسنت إنسان سلزدلين أو حسبوتا كقمت أو تلابيوم أبزوا دبوب 5 هوسبيتالات كلتا كوماو هوسبيتالات 9 مأكلات عنان 43 مدبرات عنان بتقلال لا 59 تكالات عنا سروع أقلقلوت كتابت يهبام
ሚኒስትር ትምህርቲ ኣብ ኩነታት ናይ ቅድመ መባእታ ኣገልግሎት ትምህርትን ኣገዳስነቱ ኣብ ዝቕፅል ጉዕዞ ትምህርትን ዘተኮረ ዓውደ ዘተ ብ15 መስከረም ኣብ ባፅዕ ኣካይዱ ወኪል ኤሪና ኢብራሂም ዑመር ንዝለኣኾ ጸብጻብ ኣዜብ ብርሃነ እቲ ዓውደ ዘተ ኣብ ዝመጽእ 3 ዓመታት ውሑስ ዘላቕን ምዕሩይ ተበጻሕነትን ጽሬት ትምህርቲ ንምሕያል ብሓፈሻ ምዕባለ ህጻናት ኣብ ኣገልግሎት ቅድመ መባእታ ከዓ ብፍላይ ንምድንፋዕ ኣብ ዝተሓንጸጸ ስትራቴጂያዊ ውጥን ዘተኮረ እዩ። ኣብቲ ዓውደ ዘተ ኣብ ኣገዳስነት ወፍሪ ኣብ ቅድመ መባእታ ምትእስሳር ውሁድ ዝምድና ምዕባለ ትምህርትን ክንክን ህጻናትን ብመንጽር ምርግጋጽ ማሕበራዊ ፍትሒ ምግምጋም ኣብ ዝሓለፈ 7 ዓመታት ዝተቐስመ ተመክሮታትን ዘጋጠሙ ብድሆታትን ከምኡውን ኣገዳስነት መራኸቢታት ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ኣብ ዝብሉን ካልኦትን ዛዕባታት ሰፊሕ ዘተ ተኻይዱ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍለ ሓፈሻዊ ትምህርቲ አቶ ሙሳ ሁሴን ናይብ ኣብ ዝሃቦ መግለጺ ምዕሩይ ተበጻሕነት ትምህርቲ ንምድንፋዕ ውሁድ ጻዕሪ ክካየድ ምጽንሑን ከም ዘሎን ጽሬት ትምህርቲ ብዓይነት ምምሕያሽ ድማ ምኽላስ ክግበረሉ ምዃኑ ብምጥቃስ ኣብ ናይ ቅድመ መባእታ ትምህርቲ ዘሎ ትሑት ርድኢት ንምዕባይ ጽዑቕ ጎስጓስን ኣስተምህሮታትን ብዝለዓለ ክድፍኣሉ ምዃኑ ሓቢሩ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ዝመጽእ 3 ዓመታት ን200,000 ተምሃሮ ዘእንግዳ መስ ኣብያተ ትምህርቲ ተጸጊዐን ዝነጥፋ 200 ኣገልግሎት ቅድመ ትምህርቲ ዝህባ ትካላት ክኽፈታ ምዃነን ዝሓበረ ሓላፊ ጨንፈር ውጥንን ምምዕባልን ካሪክለም አቶ አብርሃም ርእሶም ብወገኑ እዚ ውጥን እዚ ን30 ሚእታዊት ካብቶም ዕድል ትምህርቲ ከይረኸቡ ጸንሑ ህጻናት ተጠቀምቲ ከም ዝገብር አብሪሆም ተሳተፍቲ ብወገኖም ንኣገዳስነት ናይቲ መደብ ብምጥቃስ ንትግባርኡ ብውህደት ምእንቲ ክስራሕ ቅድመ መጽናዕቲ ክካየድ ኣዘኻኺሮም ኣማሕዳሪት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት አብርሃ ኣብ ዝሃበቶም መዛዘሚ ቃል ትካላት ቅድመ መባእታ ናይ ምኽፋትን ምስፋሕን ውጥን ነቲ ዕድላት ትምህርቲ ዘይበጽሑ ርሑቕ ከባቢታት ዓብ ኣገዳስነት ከም ዘለዎ ብምጥቃስ ኣብቲ ዝተወሰነ ናይ ግዜ መቓን ንኽዛዘም መምሕዳር ዞባ ብዕቱብ ሒዙ ከም ዝሰርሓሉ ኣረጋጊጻ ኣብ ከተማ አስመራ ትርከብ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ባርካ ኣብ ሃገራዊ መልቀቕ ፈተና ካልኣይ ደረጃ ልዑል ነጥቢ ንዘመዝገቡ 207 ኣባላት 34 ዙርያ ሃገራዊ ኣገልግሎታት ተማሃሮኣ ሸሊማ እቶም ትማሊ 19 መስከረም ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ንሽልማት ዝበቕዑ ተማሃሮ ካብ 3 ክሳብ ሙሉእ 4 ነጥቢ ዘመዝገቡ ኮይኖም ካብ ጠቕላላ ቁጽሪ ልዕሊ 55 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ኣስታት 13 ሚእታዊት ድማ ሙሉእ ነጥቢ ዘምጽኡ እዮም ዳይሬክተር ታቤት ትምህርቲ መምህር ግርማይ ዓንዱ ኣብ ዘስምዑ ቃል እቲ ጽምብል ነቶም ተማሃሮ ብዝረኸቡ ዓወት ንምጓዝ ጥራይ ዘይኮነ ብሕጂ ኣብ ዝኣትውዎ ናይ ኮሌጅ ትምህርቲ ብዝሓየለ ጻዕሪ ክዕቅቦን ምትብዖም ንምዃኑ ገሊጹም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተጋብር ብግዱ ተማሃሮ ዘመዝገቦ ብሉጽ ውጽኢት መርኣያ ናይቲ ሕልሞም ክውን ንምግባር ዘካይድዎ ዘይሕለል ጻዕሪ ምዃኑ ብምጥቃስ እዚ ናይ ሽልማት ስነ ስርዓት ድማ ነቶም ናይ ካልኣይ ደረጃ ትምህርቶም ዝከታተሉ ዘለዉ ተማሃሮ ቅዱስ ቅንኢ ድርኺትን ዝፈጥር ንተሸለምቲ ድማ ንዝበለጸ ውጽኢት ጻዕሮም ክሕይሉ ዘተባብዕ ከም ዝኾነ አብሪሁም ኣብ ቦምበር ኮሚቴ ወለዲ አቶ ጊዶውን ይርጋው ድማ እቲ ብተማሃሮ ዝተመዝገበ ልዑል ውጽኢት እንተላይ ውጽኢት ምክታል ወለዲውን ምዃኑ ብምጥቃስ ኣብ ቀጻሊ ኣብ ጎኒ መምህራን ደው ኢሎም ጻዕሮም ከም ዘዕዝዙ ቃልኣት እዩ ወከልቲ ተሸለምቲ ተማሃሮ ብወገኖም ኣብዚ ደረጃ እዚ ንኽበጽሑ ብቤት ትምህርቲ መምህራንን ወለድን ዝተገብረሎም ንኣብዮትን ምትብባዕን ብምጓስ እቲ ብመልክዕ ሜዳልያን ወረቐት ምስክርን ዝተገብረሎም ምትብባዕ ኣብ ናይ ኮሌጅ ትምህርቶም ዓቢ ሓይሊ ከም ዝኾኖም ገሊጾም ኣብ ዞባ ማእከል ንትሽዓተ ኣዋርሕ ዝቐጸለ ግብራውን ክልሲ ሓሳባውን ስልጠና ትልሂት ዝቐሰሙ 64 መንእስያት ብ19 መስከረም ተመሪቖም እቲ ብምውሃድ ሃማደአን ሃኮሰን ዝተወደበ ስልጠና ኣብ ስነ ፍልጠት ኣተኣላልያ ድርሰትን ትልሂትን ብሓፈሻ ያታው ትልሂታት ኤርትራ ድማ ብቐንዱ ማእከል ዝገበረ ምንባሩ ኣብቲ ኣጋጣሚ ተሓቢሮም አቦ ወንበር ሃማተ አቶ ሳልሕ አሕመዲን ኣብ ዘስምዑ ቃል እቲ ስልጠና ኣካል ናይቲ ዓቕሚ መንእስያት ንምህናጽ በብኻቢኡ ዝውደብ ዘሎ ሞያዊ ስልጠናታት ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ መጽናዕቲ ዝተመርኮሰ ብምዃኑ ኣብ ባይታ ጽቡቕ ውጽኢት ከም ዝርከቦ ጽኑዕ እምነቱ ገሊጹ ኣብቲ ኣጋጣሚ ብሰልጠንቲ ዝተዳለወ ያታው ትልሂት ቀሪቡ ክብራት ዓዘብትና ዝስዕባ ሃገራዊ ዜና እዩ ምክታልኩም ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም
ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ መንጎ ኣሜሪካ ብሪጣንያን ኣውስትራልያን ዝተበጽሐ ጸጥታ ውዕል ኣብ ዞባ ኤስያ ውድድር ሸመተን ምምዕባልን ኣጽዋር ከስዕብ ከም ዝኽእል ሰሜን ኮርያ ኣጠንቂቓ ኣሜሪካን ኣውስትራልያ ዝተረጋጋ ሳብማሪናት ክትሸጠላ ምዃና ኣብቲ ውዕል ተጠቂሱ ከም ዘሎ እዚ ድማ ኣብቲ ዞባ ንዝጸንሐ ወተሃደራዊ ሚዛን ሓይሊ ዘመዛብል ምዃኑ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሰሜን ኮርያ ትማል 19 መስከረም ኣፍሊጦም ሰሜን ኮርያ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ክልተ ግዜ ፈተነታት ባሊስቲክ ሚሳይል ድሕሪ ምክያዳ መቀናቐንታ ደቡብ ኮርያ እውን ዕውት ምዃኑ ዝተቐሰቶ ተመሳሳሊ ኣጽዋር ከም ዝፈተነት ኣይርስዕን ኣብ ደሴታት ካናሪ ዝርከብ ንጡፍ እሳተ ጎመራዊ ከባቢታት ትማል 19 መስከረም ክነቱብ ከም ዝጀመረ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ኣረድዮም ብሰንክቲ ባህርያዊ ሓደጋ ብኣሽሓት ሰባት ካብ መንበሪኦም ከም ተመዛበሉ እዩ ዝግለጽ ዘሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብተን ደሴታት ዝኽሰት ዘሎ ንኡስ ምንቅጥቃጣት ምድሪ ተወሳኺ ነቱጊ እሳተ ጎመራ ከጋጥም ከም ዝኽእል ዘንፍት ብምዃኑ ነበርቲ ኣብ መዓልታዊ ምንቅስቓሳቶም ጥንቁቃት ክኾኑ ክኢላታት ስነ ምድሪ ኣዘኻኺሮም ኣለዉ ቻይና ኣብ ተሃንጾ ዘላ መደበር ጠፈር ዘገልግል ኣቑሑ ዝፀዓነት መንኮርኮር ኣብ ቀረባዊ መጻኢ ክትውንጭፍ ምዃና ኣፍሊጣ እቲ ልዕሊ 60 ኩንታል ዝምዘን ኣቑሑ ነቲ መደበር ኣብ እዋኑ ንምዝዛም ዘኽእል ምዃኑ ሰብ መዚ ማእከል ምርምር ጠፈር ቻይና ሓቢሮም ኣለዉ ቻይና ተሃንጾ ዘላ መደበር ጠፈር ዝመጽእ ዓመት ክዛዘም ትጽቢት ይግበር نس عسر لو زينو مز سنادو نمززام كنتاتو كدغمالكم ابزو ادو شفن خطابتنا ب 93 ميتاوت كبيلو اب باصع اب اغلغلت تمرتي قدم مباتا زتكور عود زته تخايدو اب زو ماكل بعوده الهيد زسلطنو 4 منسيات تمرقوا ጸጥታው ውዕል ኣሜሪካ ብሪጣንያን ኣውስትራልያን ኣብ ዞባ ኤስያ ውድድር ሸመተን ምዕባልና ኣጽዋር ከየስዕብ ተሰጊዩ ኣብ ደሴታት ካናሪ ዝርከብ ንጡፍ እሳተ ጎመራዊ ከባቢታት ክነቱብ ጀሚሩ ቻይና ኣብ ተሃንጾን ዘላ መደበር ጠፈር ዘገልግል ኣቑሑት ዝፀዓነት መንኮርኮር ከም እትውንጭፍ لو مسوني عسرا مسكرم ساعات فرق معلتن فرقان استرال وزينا مستندات زازي ملو زغط المربات يريكو كاتر عدم كبرات عزبتنا كم يصنحكم ጋዜጠኛ ኤፍሬም መኮንን ዘዳለው ዜና ስፖርት ሒዘልኩም ቀሪበ ዘለኹ ናትናኤል ዘሚካኤልም ምክትታልኩም ድማ ብኽብሪ ዕድም ሚካኤል ሃብቶም ጎሚስታ ደሚቁሉ ኣብ ዝውዓለ ውድድር ሃገር ዓንደማርያም ናይ መድረኽ ዓወታ መዝጊቡ ዓመታዊ በፌደሬሽን ቅድድም ብሽክሌታ ዞባ ማእከል ተወዲቡ ዝካየድ ዙር ዞባ ማእከል ሰንበት 19 መስከረም ኩሎም ዲቪዥናት ዳኮርሶ ዝተሳተፉ ውድድር ኣብ ከባቢ ቤት ገርግሽ ተኻይዱ ኣብ ጾታ ምስ ንምለስ ከዓ ተቀዳደምቲ ቀዳማይ ዲቪዥን 100 ኪሎ ሜትር ንምሽፋን ኣብ መስርዕ ተረኺቦም ውድድሮም ጀሚሮም ካብ ፈለማ ዙርያት ሒዞም ከዓ ሓያል ናይ ምምሉእ ፈተነታት አካየዱ ከም ውጽኢቱ ከዓ ኣብ ቀዳሚት ዙርያ ፕሮፌሽናል ተቀዳዳማይ ክለብ ትሬክ አማኑኤል ገብረ እግዚአብሔር ሚካኤል ሃብቶም ጎሚስታ ጋንታ ሰንበል ናሆም መኮንን አማኑኤል መሐሪ ሳሙኤል ምስግና ሰለስቲዮም ካብ ጋንታ ኤሪቴል አሌክሳንደር ኢሳቅ በወልቂ በሓያል ነህሪ ካብ ዓባይ ጉጅለ ተመርቀፉ ካብ ግዜ ናብ ግዜ ኻ ፍልልዮም አግፍሕዎ ኣብ ትዕለት ክልተ ናይ ነጥቢ ቅጽበታዊ ተሰሪዕሎም ብምንባሩ ኣብ መበል 50 ኪሎ ሜትር ተላልያ ዝነበረት ቅጽበታዊ ውድድር አርክበቶም ናሆም መኮንን ጋንታ ኤሪቴል አሌክሳንደር ኢሳቅ በወልቂ ናትናኤል አብርሃም ጋንታ ኤሌክትሮላይት ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ብምዕዋት ናይ 3-2-1 ነጥቢ ተማቂሎም
بدحرزا أطبطا وددركا قداميتين كالإيتين قجيلة تأخاخبا حجون موتور تتصاوتاي نايت علت كوين زو على قدامي عوت زواريت وانج أزوا مأكل ميكيل هابتوم قوميستا كابغان تسنبل بحيال سكاتو كاب عباي قجيلة وطا بزيكات قرارمتي هاجر عند مريم غانتا أريتل محارة ولد غانتا سنبل ملكياس قدوس غانتا أسبيكو أقروس عبوو كاب غزي ناب غزي خا فلليو كاب عباي قجيلة ناب حد دقيقن 21 كاليتن فلليان صفرلوم أبز غزيزي أمتيو بزولو بقعتكا بزحات دقفت أطرو يركب كم مرئانا يزخا أبتعلت كاب دقفتو بزح غزي ناي غنزب وفيا كبر كتلو ترأيو أب موداتا أبزا كايدو حيال كتبتا وددركا تقرد ماي حاجر عند مريم كاب غانتا إريتل نوددرو بكريت ساعتن 10 دقيقن 31 كاليتن بزخون غزي أب ساعات 46 كيلومتر نارغصه قداماي كوينو كعوتن كلو نيشتو حو نبروفيشنال تقرد ماي مرهاو قدوس كاب غانتا أسبيكو ملكياس قدوس أب فلما وددرو مس عبيت كوينو أبزا كايدو صوتا كلاي كوينو كعوتن كلو محرت ولد غانتا سنبل ميكيل هابتوم غانتا سنبل بمخانكا سالسين رابعين بمخان تعويتم عباي بمخان تعويتن اب موداتا اب زكايدو قصبتا وددركا يوردانوس رسوم كاب غانتا دندن نوددرا بحد ساعتن 56 دقيقن 40 كلتن كاليتن قداميت خوينا تعوتن كلا قسانت ولد ميكيل غانتا سراير سوا فيبن هايله غانتا عرق بيتي الفصم برهان غانتا غلانفحي سوزانا فساي غانتا دبوب برخت فساي ايدن تسفا ميكيل كلتين كاب غانتا عرق دنايت فصم غانتا دندن ميلنا يافيت غانتا عرق اديام داويت غانتا دندن كاب كاليتي كسب عسريتي ناي مدرخ عوت امسغيبن جونيور تقدمتي كالاي ديفيجن ابزا كايد وددركا 7 كيلومتر نمشفان ام مسرع ترخيبهم 44.5 كيلومتر اب ساعه انارغصو نود دروم زازيمم كابزيوم قداماي سايمون غزاي كالاي فانيول حيلاب كليتيوم كاب غانتا سنبل سالساي نهم زمنفس بولقي رابعي ناود برهانه كاب غانتا دندن حمشاي سامويل تولد غانتا سنبل شارشاي يوئل حبتاب غانتا اريتل بمخان قعوتن كلو اب مونغو صوتا اب سخيده ناي نطبي انترميديت كا قدامي سامويل جبريت غانتا إريتل كالاي داويت سامويل غانتا دندن سالساي يوئل حبتاب غانتا إريتل ناي سالساين كالاي قدامي نطبي امسكيبهم أنجيهم وددروم زجمرو هصانات تقدمتي سالساي ديفيجن كا 3 كيلومتر اب زشفنو لصوتا نوددروم بحد ساعتن 21 دقيقن حد كاليتن بزخونه غزي اب ساعات 44.4 كيلومتر نارغصو وددروم زازيمم كابزيوم قداماي كوينو استعوته ناي ولقي تقداماي روبيل داويت كخونن كلو عوت كبرم بولقي داينوم فصم برهان بولقي روبيل محري كاب غانتا دي اتش ال سايمون ميكيل غانتا غوريف ناتنايل تسفا ميكيل غانتا دي اتش ال كاب كالاي كسب شارشاي ناي مدرخ عوت كمزغبون كلو اب مونغو صوتا اب استخايده ناي نطبي انترميديت كا قداماي داينوم فصم برهان بولقي كالاي روبيل محري غانتا دي اتش ال سالساي ميرون مسغنا غانتا اخرى بمعوت ناي سالساي كالاين قداماي نطبي امزغيبهم حزباو ركبات فدريشن قدد مشكلتا زوا ماكل تغريت إيسا ساندياغو كبرات عزبتنا نلوم علت زتلالو زينا سبورت ابزي تفصيملو مسكال مدبات تلفزيون ار تي في نغرفكم بوغني سلام